جيڪڏهن توکي تنهنجا ٻچا وڻن ٿا ته مديني واري مير کي به سائين جا ٻچا وڻن ٿا. سائين فرمائن ٿا ته جيڪو منهنجي ٻچن کي ايذائي ٿو ان تي الله کي ڪاوڙ ايندي آ، الله ڏمربو آ. اشتد غضب الله، زور سخت رب جو ڏمر، زور سخت رب جي ڪاوڙ ان ماڻهو تي ڀڙڪي پوندي آ جيڪو محمد مير جي ٻچن کي ايذائيندو آ. ۽ جڏهن ڪربلا ۾ اهو واقعو ٿيو ته منهنجي دلبر نبي کي ڇا ڏک پهتو هوندو، ڇا دل کي صدمو رسيو هوندو. حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري ته مان مڪي ۾ هيس، ڏهين محرم جو ڏهاڙو هيو. نبي سهڻي جو سئوٽ حضرت عبدالله بن عباس اهو ٿو چئي ته مان مڪي ۾ هيس، منجهند جو ٽئم هيو، اهو ساڳو ٽئم. هوڏي شهادت پئي ٿئي، ان وقت نه موبائل هئي، نه ڪمپيوٽر هيو، نه فون هئي، نه مواصلاتي رابطو هيو. حضور مديني ۾، ابن عباس مڪي ۾، واقعو پيو ٿئي ڪربلا ۾. ابن عباس ٿو چوي ته مان ستو پيو هيان، هيئن جو ڏسان ته منهنجو دلبر محمد مون کي نظر آيو. حضور جي اکين ۾ لڙڪ هيا، چهرو ڏکارو هيو، غمزده هيو. جيئن ڪو ماڻهو ڊگهي سفر کان ايندو آ، ڪپڙن تي گرد غبار هوندو آ، وار گرد غبار وارا هوندا آهن، ائين دلبر نبي جي پاڪ ڪپڙن تي گرد و غبار هيو. حضور جو چهرو غمزده ڏکارو هيو. حضور جي هٿ ۾ هڪڙي شيشي هئي. ان شيشي ۾ رت ڀريل هيو. حضرت عبدالله بن عباس ٿو چوي، مون عرض ڪيو يا رسول الله قربان وڃان اڄ ڏاڍا ڏکارا ٿا لڳو. اڄ ڏاڍا غمزده ٿا لڳو. سائين فرمائن ٿا ابن عباس ڇا ٿو پڇين؟ اي ابن عباس ظالمن اڄ منهنجي ٻچي حسين کي ڪربلا ۾ شهيد ڪري ڇڏيو آ. مان هينئر ميدان ڪربلا کان اچي رهيو آهيان. هي جيڪا شيشي ٿو ڏسين، هذا دم الحسين واصحابه، هن شيشيء ۾ حسين جو رت آ، حسين جي ٻچن جو خون آ، حسين جي ساٿين جو خون گڏ ڪيون پنهنجي رب جي حضور ۾ کنيون ٿو وڃان. حضرت ابن عباس چئي ٿو ته منهنجي اک کلي وئي، اکين مان لڙڪ وهن پيا، اڄ مصطفيٰ کي ڪيڏو صدمو رسيو آ، مديني واري سائين کي ڪيڏو هنن ظالمن ڏک پهچايو. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، هر حور حسين کي هار وڌا، وئي ڪربل بڻجي باغ ارم. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم. ميدان ڪربلا ۾ جڏهن سيدنا امام حسين شهيد ٿي ويا، سنان بن انس نخعي هڪڙو ڪوفي خبيث ظالم هيو، جيڪو امام حسين جو سر ڪٽي کڻي ويو. امام حسين جو سر مبارڪ ڪٽي ڪپڙي ۾ ويڙهي لڪائي کڻي آيو. لڪائي لڪائي پنهنجي زال کي پيو چئي، وڏو ڪو برتن هو ان جي هيٺون رکيائين، لڪائي رکيائين. زال پڇيس ٿي ته او گهر وارا هي ڇا آندو اٿئي، ايڏو لڪائيندو ٿو وتين، ڪهڙي شيء آ؟ چوڻ لڳو ته او گهر واري وڏي قيمتي شيء آندي اٿم، وڏي قيمتي شيء آندي اٿم. سڀاڻي ڪوفي جو جيڪو گورنر آ ابن زياد، انهي وٽ اها شيء کڻي ويندس، مون کي سون ملندا، چانديون ملنديون، پئسا ملندا، انعام ملندا، اهڙي شيء کڻي آيو آهيان. زال پڇڻ لڳي ته ٻڌاء ته سهي آهي ڪهڙي شيء، کڻي ڇا آيو آهين؟ ان چيو ته مان امام حسين جو سر کڻي آيو آهيان. مائي اهل بيتن جي حبدار هئي، رڙ ڪري چئي ٿي، او ظالم خدا جي مار پوئي، ماڻهو سون آڻن، چاندي آڻن، پئسا آڻن، تون فاطمة الزهراء جي ٻچي جو سر کڻي آيو آهين. نبي جي ڪلهن جي سواري ڪرڻ واري حسين جو تون سر کڻي آيو آهين، مان قسم ٿي کڻان ته وري ڪڏهن توسان گڏ نه رهنديس، تو جهڙي ظالم کان مان جدائي ٿي ڪيان، جو تنهنجي دل ۾ ذري برابر به ايمان هجي ها ته نبي جي ٻچي جو هيئن سر نه کڻي اچين. هي ظالم جيڏي مهل سمهي پيو ننڊ اچي ويس پر مائي کي ننڊ نه پئي اچي. وڃي ڇا ڪيائين اهو برتن هٽائي امام پاڪ جو سر ڪڍي. جسم سڄو زخمي هيو، رت ۾ رنگين هيو، زلف رت ۾ رنگين هيا، سونهاري رت ۾ ڳاڙهي هئي. ڀٽائي فرمايو ته ڏاڙهي رت رتياس، ڏند ته موتين ڳتيا، چوڏهين ماهه چنڊ جي پڙ ۾ پيشانياس، ڪڪرا ڪربلا جا، اتي مادر جي ميڙياس، ڦٽن مٿان رت ڦڙا عليء تي اگهياس، مڙئي معاف ڪياس، خالق بدلي خون جي. منهنجا دوستو! مائي زلفن کي صاف ڪيو آ، ڌوتو آ ۽ پوء خوشبو لڳائي ڪري پاڻ گوڏڙا ادب جا ٻڌي ڪنڌ نمائي سر مبارڪ جي اڳيان ٻانهون ٻڌي ادب سان ويهي رهي. چئي ٿي جيڏي مهل رات جو وڳڙو ٿيو آ بيگاهه وقت ۾ اوچتو ڏسان سهڻي حسين جا چپ چرن پيا قرآن جي تلاوت جو آواز پيو اچي. حسين صابر حسين شاڪر حسين حق جو امام آهي حسين اجمل حسين اڪمل حسين عالي مقام آهي. حسين صابر حسين شاڪر حسين حق جو امام آهي چئو صلي الله. حسين اعليٰ حسين بالا حسين دلبر حسين رهبر حسين سان جي رکي عداوت انهيء. دنيا تي جنت حرام آهي. چئو حسين رهبر. حسين حق جو امام آهي. حسين اجمل حسين اڪمل حسين عالي. ڪڏهن ڪلهن تي نبيء کنيس پئي، ڪڏهن سندن سر سوار نيزي. جيڏي مهل قافلو اهل بيتن جو ڪربلا منجهان ڪوفي وٺي پيا وڃن. بي بي زينب چيو ته ٿوري دير ڇڏيو ته اسان ڪربلا تي پنهنجي شهيدن کي ڏسندا وڃون. يزيدي سپاهين اجازت ڏني آ. جيڏي مهل بي بي زينب امام زين العابدين امام حسين جو سر ڪٽيل جسم ڏٺو، اوڏي مهل سائڻ زينب منهن مديني ڏي ڪري چئي ٿي، يا محمد هذا حسين بالعراء، او منهنجا نانا سائين، او مٺا محمد ڪريم، هيڏي نهار، تنهنجي ڪلهن جو سوار حسين اڄ سر ڪٽي ويا، جسم ڪربلا جي مٽيء ۾ آ. جيڏي مهل بي بي سائڻ مديني واري سائين کي سڏڙا ڪيا آهن، اوڏي مهل تاريخ البدايه والنهايه وارو لکي ٿو، پنهنجا ته رنا پر دشمن جي اکين مان به لڙڪ وسندا ٿي ويا. دشمن به رڙ ڪري روئڻ لڳا ته وڏو ظلم ٿي ويو. ڪڏهن ڪلهن تي نبيء کنيس پئي، ڪڏهن سندن سر سوار نيزي.